اڄ منهنجي ڏهاڙي نه لڳي آ. اڄ منهنجي ڪيئن هلي چلي ٿيندي؟ ڪيئن کائڻ پيئڻ ٿيندو؟ ايترو سڄو ڪٻاڙ وڻ مان ڪيئن نڪري آيو يار؟ مانجي هٿن ۾ طاقت اچي وئي يا وڻ ۾ ڪا غيبات آ؟ هي ته ڪٻاڙ خانو آ. وڻ ۾ ٻيهر مک هڻي ڏسان من ڪا قيمتي شيء نڪري اچي. يار اڄ منهنجا ڀاڳ کليا آهن. اڄ قسمت جي ديوي منهنجو ساٿ ڏيوي ٿي. ايترا سڄا پئسا مان ايڪٽا ڪڏهن نه ڏٺا. اڄ مون کي زميندار ٿيڻ کان ڪوئي نه ٿو روڪي سگهي، ڪوئي نه ٿو روڪي سگهي. ڪٿي مان خواب ته نه ٿو ڏسان. نه ير، خواب ناهي حقيقت آ. جيڪڏهن خواب هجي ها ته مان کي ڌڪ اثرناڪ ڪري ها چنبن جو. هاڻي مان کي ڪم ڪرڻ جي ڪا ضرورت ڪونه پوندي. پوري زندگي ويهي ڪري سک سان کائيندم. ته مان ته هڪ ڏينهن جي لاء ڪمائي گهريم، ڪمائي اچي وئي. لئه ٿي ويا ايمان سان هزارن هزارن وارا کڙڪڻا نوٽ. هن سڃي ٽٽي وٽ هيڏا سارا پئسا. هت روز ڪمائي ٿو ۽ روز کائي ٿو. لڳي ٿو ته هن گهران ڀاء جا چورايا هوندا پئسا. مان هاڻي وڃان ٿو هينئر ئي رمون کي چوان ٿو تنهنجا پئسا چورايا اٿس. رمون رمون رمون. ڇا آهي نڀاڳا؟ ٻڌان ٿو، ٻوڙو ڪونهان، اڳي مٿي ۾ سور لڳو پيو آ، رڙيون ڪرين ٿو، ڇا مسئلو آ؟ ڳالهه ڳاٽي کان چڙهي وئي آهي. تو واري ڀاء موڳي وٽ کوڙ سارا پئسا آهن. ماني مون کان کائيندو آ، پئسا مون کان گهرندو آ. ان وٽ هڪ روپيو ئي ناهي، ٽوٽلي آ، ڪم ڪار ڪونهي ڪندو. ان وٽ پئسا ڪٿان آيا؟ لڳي ٿو تنهنجا چورايا هوندائين. ها، منهنجا پئسا چورايا هوندائين. ائين نه پئسا بازار وڃي ڪري کپائي ڇڏي. وڙ ڪر، جلدي ڪر هل. هي پئسا ته کوڙ سڄا آهن. انهن پئسن سان مان کوڙ سڄو وڏو ڪاروبار ڪندم ۽ رمون کان به کوڙ ذميدار ٿي ويندم. هو ڏس توڏا ڦاڙي ڏس هو گلن وٽ بيٺو ٿي پئسا ڳڻيندو. ها. ها. گلن واري گهٽيء ۾ آ گهر سڄڻ جو. هاڻي موڳو هٿيڪو آ. اهڙو حشر ڪندومانس جو ياد ڪندو اچون سان. هاڻي گانا نه هڻ هاڻي جلدي ڪر هل. موڳا جلدي ڪر پئسا ڪڍ. ڪهڙا پئسا ڇا جا پئسا رمون. اهي جيڪي پويان لڪايا ٿي. نه يار توکي غلط فهمي ٿي آ منهنجي هٿ ۾ ڪوئي پئسا ناهن. تون صفا سڃو لڳو پيو آن ماني منهنجي خرچي تي کائيندو آن. روپيو به تو وٽ ڪونهي هوندو ها مون کي لڳي ٿو ته منهنجا پئسا تون چورايا ٿي جلدي ڪر ڪڍ. ادا رمون ائين مون تي غلط الزام نه هڻندو ڪر نه هون به ته تون مون تي اڳي کوڙ سڄا الزام هڻي چڪو آن پهريون الزام ته تون لوسي ڪتي جو الزام هنيو ته لوسي ڪتو تون گم ڪيو آ ٻي ته تون چيو ته مين پيڙي تي وڪڻي آيو هوندين آن ٽيون ته ڪڪڙ جا ٻه انڊن جو الزام به مون تي نه ڇڏيئي تون چيو ته ٽڪين کي هنيا هوندئي متان وار ڄئجي پوني. تون هن جي ڳالهين ۾ نه اچ، هي توکي ڪوڙ هڻي ٿو. تون سڃي وٽ ايڏا پئسا ڪاڏهون آيا؟ ضرور تون منهنجي چوري ڪئي هوندئي. عزت سان پئسا مون کي ڏي، نه ته اهڙو ٻيو ڪم ڪندومانء جو ياد ڪندين. هون به تون مون تي کوڙ سڄا اڳي الزام لاتا آهن، منهنجا کوڙ سڄا تون حق کائي ويو آن. مينهن جو کير سڄو تون پي ويندين، امان جيڪي بسري پچائيندي هئي توي تي، پهرين بسري تون پاڻ کائي ويندين، منهنجي حصي جي جيڪي بسري توي تان لهندي اها به تون پاڻ صفائي ڪري ويندين، پوء جيڪو ماکي لاهيندا هئاسين وڻ تان مان چڙهي ويندو هوم دونهون ڪري هيٺ بيهي ڪري سڄي ماکي تون پاڻ چٽي ويندين. رمو ائين نه ڪر، جيڪڏهن اهي پئسا زبردستي تون پاڻ ٿو وٺڻ چاهين نه ته هي وٺ، مان کي خدا ٻيو ڏيندو، هي منهنجو حق هيو، هاڻي تون پاڻ رک، هاڻي وڌيڪ مان ڇا چوانء. پئسن کان هٿ ڪڍ، مون کي خبر هجي ها موڳي ڀاء جا پوء تون حق کاڌو ٿي ته مان توکي موڳي جي پئسن جي خبر نه ڏيان ها. شڪر ٿيو ان ڪالوني ۾ هڪڙو ماڻهو ته سياڻو نڪتو، نه ته ان ڪالوني جا سڄا ماڻهو چريا آهن، بيڪار آهن. واهه ڙي واهه همراهه تون ته لاجواب آن. هڪ ڀاء جيڪو آ غريب آ، هڪ ڀاء زميندار آ. مان ئي چوان رمون، تو وٽ گاڏيون آهن، بنگلا آهن، زمين آهي، 10 ايڪڙ زمين آ، هن غريب وٽ ته هڪ ويسو زمين به ڪانهي. تون هونئن به فضول خرچي ڪندو آن، ڪڏهن ڪراچي ويندو آن، ڪڏهن دبئي گهمڻ ويندو آن، تون صحيح ماڻهو ناهين، تون ڪنو آن، موڳي جا حق کاڌي کڙو آن. چاچا ميٽر، پئسي جي نشي ۾ مان انڌو ٿي ويس، اڄ منهنجا توڏا تون کلائي ڇڏيا ٿي. ادا موڳا، اڄ کان پوء مان توسان جهيڙو ٻيڙو نه ڪندس، مان توکي گڏ کارائيندس ۽ گڏ سمهندس پاڻ سان گڏ ۽ زمين جو حصو به هٿ ڏيندومانء. ادا موڳا، پر مون کي دل سان تون معاف ڪري ڇڏ، ننڍو ڀاء ناهين. تون منهنجو وڏو ڀاء آهين، مون کي گهڻو شرمنده نه ڪر، منهنجي اڳيان ٻانهون نه ٻڌ. جيڪڏهن تون مون کي دل سان معاف ڪيو آ ته هي موڳي به توکي دل سان معاف ڪيو آ. ڀاء هجين ته رمون جهڙا. موڳي جي مار خبر نه چار.